چابہار ایں، چابہار موسم ایں، شوقیں چنالے۔ ای واہ، موسم سک وش ایں۔ جنی بچار۔ گوشی دنے۔ جو۔ آوڑیں بیار گوں، پیپسی بیار گوں۔ پیپسی دو نے۔ اتکگیں پارکیا، شوقیں پارکے، گونڈو منڈو لیبایاں۔ او بلوچن چکاں پارک آرنی ما گونڈو سلے لیب کناں۔ پارک، پارک نشانی مشانی سسٹم سسٹم لانچیں زیں۔ اے ٹلو جا مردم بارف مانا کاری جالا، توبہ توبہ۔ اے اسٹارٹ بی۔ شانی حالا نو اللہ صحیح بی، کجا گبار بی دست۔ غفور، غفور، ما سعد غفور، غفور۔ ادا پارکیا، پارک نام چی؟ ہاں؟ ہاں؟ پارک نام؟ جیئند امل پارک۔ جیئند امل پارک، ادا جیئند پرنگاں گوں مڑتا ہی ہمیں علاقہ ہیں۔ او جیئند براں پدا ٹکر ٹکر کناں، گراداں ورنتی۔ گوشتے جیئند گوشاں کہ تو پدا میں گونا سانگ بکاں کہ بھئی شما جنین سسٹم میں سمجھا نہیں آیا۔ او گراداں ورنتی شی بلے جیئند رنگی چوک با مارا پرتکا۔ ڈرائیگن، ڈرائیگن، ڈرائیگن۔ ریل گاڑی چک چک چک، ریل گاڑی چک چک چک، گنڈو گنڈو چک چک چک۔ کدی توم چو بی، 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 انشاءاللہ بی۔ وڑیں گد گورا کناں، گرمیں چابہار، کاٹن کجا گورا کنگ بی؟ نو واجکار شی تو میں ہمبرا نئے بزاں۔ واسطہ نہیں اوڑے لانچو۔ ہاں دلاور؟ ما بنندے نے علاوہ ٹیم ٹیم ڈبی۔ شامو بھئی چوٹے کو لانچ ہوتی گا بھئی، ماشاءاللہ۔ اللہ ہے میاری۔ ہاں، وہ داتے سوا۔ نہ چکر رہے، نہ چکر رہے، گنڈو گنڈو۔ تار رہے نہیں۔ لانچ ہے، لانچ۔ منا یک چیزی بس خوشی بیگاں کہ چوک درو بلوچی چوک کا۔ اے پارک۔ زیادہ شارٹ گرگ نبی کہ جنین آدم ظاہر۔ مکمل بھائی انجوائے۔ بلوچاں، بلوچ زالبولاں۔ ہمے واسطہ من زیادہ پیش دارگا نہ آں، مناسب نہیں۔ اور من یہ ویڈیو بنانے کا یکے رات کی۔ بہرحال باز وش ایں۔ بلوچ اندرو انجوائے کنگا کو وتی سال فیملی آ شفا۔ اور اے دیما دریا ایں، دریا۔ دریا ایں۔ یعنی خیر شپیں ظاہر نہ بی۔ آ دریا ایں شویں، اے شویں۔ ہمو لائٹنگ ظاہر ایں۔ دریا ایں بھائی۔ دیما پارک ایں۔ ہمے دریا کرا سک ترسی، بلے ما شما واسطہ شو نزدیک کارتاں۔ لائٹنگ ایں، دیما پارک ایں، چہ دریا پارک ہم گوشاں، دریا لیشک چہ لاشک چہ انچیں گپیں گوشنتے۔ باز سنجیدگیں دریائے، وش ایں، ڈولدار ایں۔ اور دیما پدا کوہ آں، ہاں، نظارگیں زبردست پارک ایں۔ انجوائمنٹ ہے بھائی۔ سفر کناں۔ اے دریائے چولاں۔ جنی آدماں روگا آیاں، ترگا انجوائے کنگا۔ برحال سک وش، باز وش۔ اور ممی سیوی دریا ہے بھائی۔ ڈولدار پینا گونڈو چنان تے میں علاقہ چنان لیب کنا ادا۔ سارے گونڈو نو دگہ چیزا۔ سویٹ ہے، سویٹ۔ یکے مثال شپا وپسی دا اے سی والا کمرہ بھی ہستے۔ مثال ہے، فیملی اگاں اتکا، دریا لمبے، اور انگا جو جنی آدم نشتے پکنک کنگا آیا، گونڈو منڈو، آس ماس روک کنگا، ہاں، یہ کم کے مان داشتے ہاں۔ باز انجوائے۔ دریا۔ صبح مالا پادا دورو ویز وش، تی چارگ مثال ہے، بلوچی ءَ چارگ ءَ، سویٹ the واپس صبح پادا نظارگ انچو ڈولدار بے انتہا وش۔ ایران ہوٹل ہے۔ تو فیملی ءَ گوشت نشتہ مثال ہے۔ اے طریقے ہیں بھائی۔ شیشہ چابہار۔ اور اے ہمے جاگہ کہ جیئند گوں ہما پرتگالاں اڑیت گوں، اے ہمے علاقہ ایں۔ ہوٹل یا بلوچی گانا ہے پریں۔ ڈیم ڈیم بھی۔ سویٹ ہاں۔ تو کم سال اے سی میں سی ماں تو کو فیملی نشت کنے۔ شپ گوازینت کنے۔ شپ نہ تو زندگی ءَ بنند۔ زر بدے۔ چابہار پدا مینٹیننس لوٹی علاقہ۔ مینٹیننس پدا لوٹی۔ پرچہ کوہن ترانی۔ دکان بھی ہا، تو چیزی زورے، ورگ چرگے بگر بداری۔ بس سسٹم۔ دلاور بدا نگی تو لٹ ورے چو کنے نو چارو کو ہمیشہ۔ اور وادی لٹ میں۔ چلیم میں چلیم۔ منا دبئی کورنیش یاد آ دے گی۔ آڑے کورنیش تی لیٹ ہمیں رنگ بوتگیں۔ اوٹے اوشتاتا۔ بٹ تی چیال ہیں۔ دریا نظارگا اسی بس من چارگا۔ چار چار۔ مردم دا مثال اشکر مشکر کنا۔ ورگ اڈ کنا پدا رواں مثال اشکر ایر آتکا بیاڑ بکن۔ فیملی مالک نشتہ انگا۔ پارٹی ایسے جوس، امبے، موز جوس ورگا تیاری۔ جوس ایشی موز امبے اشکر آتا۔ کجا ہوٹل ہیں؟ خلیج، خلیج۔ خلیج، ہاں؟ ہوٹل خلیج۔ بلے۔ ہوٹل خلیج ءَ ما اتکگیں چکری ءَ۔ شام ءَ کنے دیم ءَ دریا ءَ، ہو۔ لانچ مانچ ءَ اوشتاتگاں۔ دریا بدیں۔ ہوٹل خلیج۔ خلیج، خلیج۔ نندگ جاگہ ماگہ سسٹم۔ مارا گرم کنگ ءَ، ما شما برویں کولری چیرا، ہاں۔ کولر۔ بس ہما راہ داتگ، برو جاگے پٹ جند تی گار کت، دگہ نیمگی شتگ۔ اشتر راہ ادا ایں۔ ہاں۔ تو پشتا دیم درست گرگاں، چہ پریشان ایں۔ برے۔ ہاں۔ پرواز کی دیکھو پاپو۔ استادان خلیج۔ مردم ماننے یک فیملی نے آرڈر دے گی۔ زونا بھائی پاچ بھی۔ شو بھائی چمچو، بروت مروت، اے وجہ۔ ابتدائیں۔ ہمیش با۔ اللہ گڑا مارا بدین اجازت۔ بینتی بچکن ٹائٹ۔ وارتن تے بچو ولی جلدی کا۔